ای ویڈیو آپا شما ڈاکٹر علی دوست رجاں کتگیں کتاب مروارد ششمی بہار پیش کنک بوگاں ہیں کینو دفتر نیم تہاروں کیا چارگا لگیت پرچہ کے ڈن نے تیزی روزنائی سببا آیا شریعہ دسپرت نپوت بلے گرا کے چم شریع سرا پچو بے رحمتاں چوش کے شاہین یہ بیان وحدی کے دیمی پچرت کگات اور لنٹان سرا بچکندگی ودیات گونشیا ہوار ٹیبل چیرا یہ راستیں دست گوں سکہ گوازی کنگاہات منی کیرا یک مرواردے ہستیں کینوا گوشت جان ٹامس کیا ای کرا اشتو کا تارا ای گپ واش نہ لگت کیا ای پیمیں گرام بہائیں مروارد باروا ای وڑا گپ جنا درواز کے دپا اشتو کے ہمسائے گانگو ہبکہیا چارت او کسانے بچکاں چا کڑکیے جالے تہا سرو کرت بازیں کسانے بچکاں کینوے ٹانگا نیاما چنگ بوانا اے ندارک چارت تئی کرا یک مرواردے گرا کا گوشت کدی کسی یک درزنی ہمکاری شریں پیش بیداروتی مرواردہ ما اشرا چاریں اتر شریں قیمتیں دیں وہ آئیے لنکوگوں سے کہا گوازی آئیتا نو کینو آئیے ناٹکے وڑا پہمگاہات آیا کرار کرارا پوستے بیک پچ کرت شاہی اندرا آس کے نرم و میلائیں پوستے ٹکر درکوت پدایا گرام بہائیں مروارد سیاہیں مخملی ٹرے تہائر کرت او پدا گرا کے دپو دیما چارگا لگ گئے بلے ادہ چشیں بدلیے نیت کگات ٹیبل چیرا آئیے دستا رد کرت سکہ دست پشتا روانو ڈیلر کٹا کھاپ ٹیبل پشتا آئیے لنکوک مشتے جوڑ بوتاں وحدے راستیں دست چیرندری ڈنا آت گڑاگوں شہادت لنکوکا مروارے دس جات پدا آرا زور توتی چمانی نزدیکا اور ایدیم و آدم کرتو چارے کینو وتی دم بند کرتگات ہمیں ڈولا ہمسائے گاؤں مچیے تہا سکھ سکھ بود آ مرواردہ چارگائیں دنگا نہادی نجتاگ آ قیمتا جت کنگا نہیں نو ڈیلر دست یک مرد میں جوڑ بتگات گون دستا مرواردارا سیاہیں ٹرے تہائر کر من افسوس منی دوست آیا گوشتو وتی کو پگاں بورزا چست کنانا چوش کے بدبخت یہ تہا آئیے ہچ کسوری نیست ای یک باز بے مٹو گرام بہائیں مرواردے کینوا گوشت گرا کاگوں لنکو کاں مرواردارا ایدیم و آدم چر رین تاکہ آٹرے سرا بری ادا بری اودا ببید تو بھی عقلیے سہرے باروا عشق تگے گرا کا گوشت ای مرواردوں ہما گنو کے سہرے ڈولائیں ای ساک مزنے اشرا کئے پا بہازوری ای پیمیں چیزانی واسطہ مارکیٹ نیستیں ایو کا یا کجبیں چیزیں منا افسوس ہیں تو ہمیں زانتگت کے ای یا گرام بہائیں چیزیں وحدی کے ای بس یک عجب و دگ پیمیں چیزیں نو کینو گڑو منجیے تہا کپتگت ای دنیائے شترے مرواردیں آیا ککار ڈولا گوشت دا مرچیا کسا چوشیں گوہر ندیستاگ اشی پسوا گرا کا گوشت ای مزنو بیکاریں بت کن تھما میوزم کے زیری کر کے چمکنگے کارا کان اشرا بزوری چونا یا پریشی منتر یا 1000 پیسو لاطینی امریکہ سے کہی دات کنا کینوے دپو دیم شاہ زہرا گوشے 76 رتن اشی قیمت 5000 ہیں ایا گوشت او اشرا توہوں زانے تو من رد اگلوٹے گرا کاشا مچے نیمگائی توارشکت کے عجبیں اشی انکس کم نہاد جنک بتاگ شا ترسا آ لرزگا لگت منا الزام اجنیت ایا زوزوتا گوشت من ایو کا نہاد جنو کیوں شا دمی مردمان جست بکنیت آہانی کارگسا برویت اوتی مرواردہ پیش بیداریت یا آہاں ہمیں دا بلوٹائنیت داں کے توی مزانے کے من شمارا رد دے گاؤں اڑے بچا ایا توار پھر جا او وحدی نوکرا شا پشت دروازگا سرو کو بچا تو پہلا مرد میں کہہ رہا برو دمی مرد میں کہہ رہا او سیمی مرد میں کہہ رہا او آہاں بگوش کے دا بیاہاں دیگے ہچ مگوش آہاں ہمیں بگوش کے اگا شما ادات کے گوڑا منا وشی بھی آیا ہوتی دست پوشتا بور شکیتو یک سکہ ہی درات و آئی رندہ سکہ ہو دست گوازی بنابو کینوے امسا ہے گوں یک دم یا سک سک کنگائے تاں آہاں ہمیں ترسات کے مروارد باز مزنے آئیے رنگ عجبات آہاں شک کت پداہوں 1000 پیسو انچو پدیم کس دور ندن یک انچی مردمی واسطہ کہ آئیے کہ رہ ہچی مبید آئیے واسطہ مزنے دولتیات اگاں کینوے ذران بزوری دن زیو آئیے کہ رہ ہچی نیستا بلے کینو زیاست سقبوت ایہ مارد کے بخت پادت کا
او ناہار شیوار اتکگاں گوتو چپو چاگردہ بالاں آیا ہمیں مارت کا یہ کرا بازیں شیطانی ساڑین تو آ بے وسیں آیا شیطانی موسی کے توارش کو او سیاہیں مخمل سرا گرام بہائیں مروارد بترپت داں کے گرا کے چم ہمشی سرا سک بباں انگو آنگو دست مکا دروازگ دیما اوشتو کے مچی کمی سورت ادا کمی راہ پچ بود او دگے مروارد سے گرا کانی واسطہ راہ پچ بود نو مچی کمی ہاموشت آہاں ای ترست کے چوم ابید کے آچا گپی اشکنگا زبھر بباں کینو گو ہاموشیا چارگا ہاتھ آئیے مارت کے کسی دست آئیے پشتا ایر بوگاں آئیے چک جت او جیونائے چمانی تہا چارت او وحدی آئیے ہوتی چم دمینی مگا شانک داتن کڑا دل جمبتگت گرا کانا یکی دمی ارا چارت او نا کے مروارد سرا ہوتی چم شانک داتا ٹیبل دیمان نیندو کے مردہ گوشت من ای مروارد قیمت گوشتگت اشیے واہن گوشت کے کم میں من ترا گوشین کے تو اشرا بچا اوشے نہادا ببن خیال بکن آئیے کینوا گوشت منی مردماں وتی گوشتگی قیمت نہ گوشتا اولی گرا کے بعد سک کو ڈڈا تنچوش لگت کے آ اولی وارند کے ای مرواردہ گندگاں آیا آرا چستور تو گو مزنے لنکو کو شہادت لنکو کار آرا چر رین او پدا ٹرے تہا ایر پر منا ای گپ تران تہا وار مکنت آئیے یک کٹک پر تو گوشت من اشی نہادا بست نکنی اونا کے اشرا زوری ای مرواردو نگی نگی نہیں ای واجبی جن منی چیزے آیا ہوتی تنکیں لنٹانا پرنچے تو گوشت نو دومی گرا کہ یک پٹک کو نرم توارے مردمیات آیا مروارد چس کور تو شریع سرا آرا چارت آیا شاوتی کتوا مکبر شیشک در کورت او مروارد آرا شد راہیں نیمگا چارو تپاس کورت پداغو نزوریں توارا کندے آیا گوشت جوانی مروارد شاہ پیسٹا جوڑ بند من ای چیزاں زانی ایشا نرم چونے سنگا جوڑ بوتاگ لہتے ماہ تہا ایشے رنگ گار بھی بچار آیا ہما شیشہ کینوے نیمگا شہار آرا گوشتی کے چڈولا چارن کینو کے چدو ساری کدی ہوں آیا مروارد آرا گوں ای پیمی شیشگا نچارے تگات آرا گندگا گوں ملوری آماج بود سیمی گرا کا مروارد شاہ کینو زور تو گوشت منی کرا یک ہنچے گرا کے ہست کے ای پیمی چیزاں دوست داری من ایشی 500 پیسو دات کنی بود کا منی گراک منا 600 بیداں کینو زود اتی مروارد شاہ یہ دستا پچ کے وہ آس کے پوست تہا پتہ آنا اتی کتو آئیر پر ٹیبل کے رانندو کے مردہ گواشت من زانی کہ من بے اکلے نہ ہوں پدا ہوں منی اولی قیمت برجا ہیں انو ہم من 1000 دات کنی تو 6 کنگائے انچوش کے کینو مروارد اتی کتو آئیر پر تو یہ جوست پر منا ردہ گتا کینو گن تیزیا کوکار پر تو گواشت ای منی مروارد بہاکن کے جاگا نہیں من رویں بتکن من دارالحکومتا برویں نو گراکاں الو ہاپیا یک دمیا چارتن آہاں زان کے آہاں باز زیاد کمی کرتگت آہاں ای ہم زان کے بیسو بیاشا آہاں جست گرگ بھی پری ہاترا ٹیبل دیما نندو کے مردما زود زود گوشت کے من اشی واسطہ 500 دات کنی بلے کینوتی امساہگانی نیمگا شو محلوب کے گل بدارا گشکو تن آشا زہرا پر رت و دیما روانت جیونا آئیے پشتا روگاہت وحدے بیگا بود کڑا ہمساہگاں اتی جگیانی تہا نشتو مکئی کیک و کاجا ورانا صحب جاورانی باروا گپ جا آ اشرا ایک جوانی مرواردی نپہمتا بلے ای گپ و ہستت کے آہاں چیدو ساری چوشے مروارد ندیستگات و ای راستت کے گراک مروارد باروا زیاد زانت کارتا اشرا ہم بچار آہاں گوشت ڈیل راں اشانی باروا ہچ نہ گوشت سائیں گراک زانتند کے مروارد بیکارے بلے بیمنے کے آہاں ساریا ہمیشہ اور پرتگت اگاں چوشی گپی ہستن گوڑا مارا دراہینا ردیک بوتا مارا دراہینا کنا کسی ہوتی گپ دیما آورت زیاد شار بوتگت اگاں کینو 1000 پیسو گزرتے نا این ہم مزنی ذریا این کس زاروا یا کدی وابا نہ دستاگ بوتکند کینو بے اکلے فرض بکنا کیپیٹل روت ادارا گراک نرسی پدا چیوی یک دمی بی تاہر مردمی گوشت کینو گراکاں نوش کرتا آئی ہمت میں درستانی واسطہ فائدہ گئیں ای مردم کینوے سرا پہر بستند کینو وتی لوگا وتی وسپگے تگرد سرا نشتگو فگر کنگاہات آئی وتی مروارد گسے یک سنگی چیرا چیر داتگات آئی یک دنیای بباہ داتگا تو دمی یارا نرستگات کینو تر سے آماچات
آوتی زندہ قدیش اوتی گسا دور نشتگات آشا درآمدیں مردم و درآمدیں جہاں ترستگات آشا کیپٹلا ہم ترست آئیے نیاما آپ کوہانی دوریات شا 1000 میلا زیات و ہمک میلا جنجال درآمدی و ترست بلے کینوے کوہنے دنیا برباد بتگات پری ہاترا دگے رہ نیستت کیا یک دگے نوکیں دنیا شوہاز بکاں پرچہ کے باندھا تے ہاترا آئیے واب راستت کیارا ہچ پیما برباد بوگی نہا و آئیا گوشت من رویں جیونا اے دمانا آرا چارگاہا وحدی کیا مروار دارا ڈگارا کلکنگاہات او آوات کویو ٹیٹو آرا صاف کنگاہات پدا جیوناہا مکئیے کی کے ورگ اڑکور جون ٹامس ات کو کینوے کرا نشتو دان دیرا ہچ نگوشتے دائیں حدا کے کینو وط گوشک بنا کور منچی کورت کنی ادرہ ردیو کے مردما جون ٹامساوتی سر سورینانا منت ام استرین براسات او کینو آرا ایک زانتکاری پہمتگات ای زانا گرانے آئیا گوشت ما ای زانے کہ شاہ ودی بوگا بگر دا مرگ ساہتا مارا ردیگ بھی بلے پدا ہم ما زندگ مانے توگو مروار دے گراکاں مقابلہ نہ کرتا بلکہ نہ گو پیلویں نظامہ دیم پدیم بتگے بلکہ نہ گو زندے وڑو پیما منا باس دی فکریں مارا چیئے ترسیں ابید شاہ گوجنے کینو جتگے بلے جون ٹامس وتی سرا قرار قرارا سورینانا ا ترسیے مادرہ آماچاں بلے اگاں بیچارے کے تو راستے تئی مروارد نہاد باز زیادیں گوڑا تو چی گوشے کہ لے بھلاس بود تو چی گوشے گائے من نزانی جون ٹامس گوشت بلے شاید تئی نیمگا منا ترسی علم گپتک اما راہاں کے تو رو گائے آ جہتی واسطہ نوکیں اترا راہ سرپدی نیست من رویں من زودتاں زود رویں کینو گوشت ہاں جون ٹامس تپاکور ترا انچوش کنگیں بلے منی حیالات ترا کیپٹلا گوڑا شرطیں قیمتی رسی اودا تی سنگتاں تی براسیں اودا ترا کس نیستیں چی کنگ بھی کینو گوشے کپکار کور ادا ظلم و زیادتی آبے دگے چی ہست منی زہگارا موکا لم برسی او ادرا ہمیں گپ پہ ہلافاں منی سنگت منی کومکا کنن ایو کا دا ہما وحدہ کہ آہاں دگے ہت رہی مبید یا ڈوک کے آماچ مبند جون ٹامس پس صدات پادت برو اللہ میارے او کینو گوشت تو ہم اللہ میارے بلا یوتی چمو چس نہ کرتن آشا ای ٹوکاں عجب مارگا ہا جان ٹوم سے روگا رندہ دیراں کینو تگرد سرا نشت فکر کر نا امیدی چاگردہ گوشے آئیے دراہیں رہ بند بودتگت آئیے ہمک ساہت دشمنان موسی کشکت اسک بیتاہی رات بلے آئیے ماج ہر چیز باروا فکر کنگا ہے کسانو کے تواراں اشکنگا ہے شوابا ساری مرگانی توار پشیانی مہرانی داستان زیر چولانی توار گن چولاں آؤ کے زیری کاؤ بچانی تیزیں بواں ہم مارگا ہے شاہ روکیں آسے کم میں روجنائیا تگرد سرا کپو کے برمشاہوں آگندگا ہے جیون آگوں بے تاہیری آرا چارگاہت بلے آشریہ زانگاہت کے گوں ہاموش آئیے مدد کنگ بتکن او انچوش زانک بوگاہت کے آوات ہم شیطانی سوتا اشکنگاہیں آئیا اشی مقابلہ ای پیما کورت کے وتی کہولی سوت گوں قرار قرارا جنک بنا کور کہ آئیے تہاوتی رکھے ناگ زند طاقت او کہول دراہیں گپ تاں آئیا کوئے ٹوٹو بگلا کور تو سوت جنک بنا کور داں کے شیطان دور برو تو آئیے توارا سیاہی موسی کی بیہار آرا چیتر رہتگا کینو نہ شاوتی جاگہا سورے تو نہ کہ ورگی لوٹے آئیا ذات وحدے کے آرا طلب بھی آوات لوٹے آشاوتی جگیا ڈن شیطانی سروپورا مارگاہت آ ایہم مارگاہت کے ایک سیاہیں چیزیں آئیے درائے گے وداری گیں ای ساہے گے ڈولیں بیمنا کی چیزیات آ یکشلا توار کنگو بیہار دائے گا آئیا ہوتی راستیں دست ہوتی جامگے تہا بورت اودا کار چیات آئیے چم درگوڑے تگتن اپادت کو دروازے کے نیمگا شور جیونا آرا دارگ لوٹے آئیے ہوتی دست برزا کنانا آرا داشت آئیے دبشا بیما پچ بود کینو کمی دیران دا تہاروں کی تہا چارت او پدا ڈننا درد جیونا مزنی گرو چلے اشکوت گرو گو جہد آدھا یک ساہتیا بیم آماج بود پدا آئیے لونٹ شا دنتانا انچوش دور بوتان چونکہ پشی لونٹ دور بیان آئیا کویو ٹیٹو ڈگار سرا واپن شا چولے حدہ یک سنگی چیست کر تو ڈرنا درد بلے نو دیر بوتگت کینو ڈگارا کپتگا تو پاد آئے گے جہدہ او آئیے کرا دگے کس نیستاد ایو کا جد و جہد نشانی او شا دورا چولانی توارا ہگات او شیطان جگیے پشتا چیر گسے ساہگا جنزانا جیونا ہاوتی دست سنگ سرا دور دا تو کینو آ پادائے گا کمک کور تو گیسے تہا اور شایے سرا ہون رچگا ہات او شا دیما دنگوش و زنو کا یک دراجیں ٹپے ودیت اشائیہ ہون درا ہگات
کینو نیم بیہوشات آئیے وتی سارنگو آنگو سورین آئیے جامگ درتگات جیونا آئیے کرات اگر دسرا نشتگا تو شاہیے جامگا بدتگے ہونا ساتھ کنگا ہاتھ پدا ہاک جوڑ بتگے پیالائیے تہا جو سے آورتے داں کیا بوارتے کینو دنگا تہارو کیا وتی سرا سورینگا ہاتھ داں کیا کمی شربی بیت کایات جیونا جوز گپ من نزانی کینو پسو دات من دسکر تکو نو جیونا ہاک رزان تہا آپ آورت داں کے آئیے ٹپما صاف بکاں وائیے دیما نشتگو آرا چارگا ہاتھ کینو منی لوگ واجا آئیے چو ککار وڑا گواشت وہ آئیے چم دگ نیمگے چار گائے تن کینو تو منی توارا اشکن گائے ہاں اشکن گا ہوں آئیے آگوں کرارا گوشت کینو ای مروارد شیطان عشائشی ساری کے مارا تباہ بکاں ما عشرہ دور دیں ما عشرہ دو سنگانی نیاما ایر کنیں و دروشیں ما عشرہ پدا زرا دور دیں کہ آئشی جاہیں کینو ای شیطان جیونا ای ٹوکاں کینو جبزگ ودی بوتاں و آئیے ارادہ زیاد محکم بوت نا آئیا گوشت من گوشیا مقابلہ کنیو سومند بھی ماوتی مرواردہ ہنچوش بابا نہ دیں آئیا تگر دارا مشتے جات میں ای وشبختیا کس اجما پولیت نکن آئیا گوشت آئیے چمانی تہا یک نرمی ودی بھو آئیا وتی دس جیونا کوپگان سرا ایرپورٹ منی سرا باور بکن آئیا گوشت من یک مردیوں وہ آئیے دیم سرا زانتکاری ودی بھو ما صحباگوں وتی بوجی گا زیر راہاں کوہ دمینے مگا دارالحکومتہ رویں تو او من ما راد نوریں من یک مردمیوں کینو آئیے دد کنانا گوشت من ترسگاؤں مرد مارا کوشن تھام بیا مرواردہ پدا زیرا دور دیں خوش آئیے زہربوں آنا گوشت من یک مردیوں ہوش وہ خاموش بھی بیا کمی وسپیں وارام کنی کینوا گوشت صحب اولی برمشاں ماوتی سفرہ بندات کنے تراگو من آئے گا نترسیتنا نا منی واجا کینوے چمان تہا یک مہر و محبتی ودی بود آئیا گوتی دستاں آئیے انارکانا سمارت گوشت بیا کمی وسپیں وہ آرام کنے بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل